السلام عليكم ومرحبا بكم الناس الكل في فيديو جديد. من اكثر المواضيع اللي طرحتهم عليه باش نحكي فيهم في الفيديو بتاعي الجديد اللي هما لي سي اش جيمنج. دونك سكاي ميلا انفورماتيك اليوم الصباح حطت اوفر مزيانه برشا على الباج فيسبوك نتاعها وكيف كيف على السيت ويب نتاعها على سي اش جيمنج امبير جيمنج ار اس 600. يلا نشوفوا مع بعضنا الاوفر هيد. دونك ندخلوا الباج فيسبوك نتاع سكاي ميلا انفورماتيك نهبطوا شويه. اليا 4 اور ملي هبطت الاوفر هذه siège gaming RS600, fauteuil gamer avec accoudoir ultra confortable et moelleux. Livraison gratuite sur toute la Tunisie. Ben, le prix est 499 dinars. Donc, pour passer la commande, nous cliquons sur le lien. Donc, nous allons tout le site. Nous allons voir ici, موجود, disponible في deux couleurs, le rouge ou le bleu. Donc, Racing 600 est un fauteuil gamer avec accoudoir ultra confortable et moelleux. Empire Gaming vous offre un design ergonomique et garantir une stabilité et d'une sécurité incomparable pendant vos longues sessions de jeu ou de travail. Donc, finition haute couture, résistant à l'eau, moelleux, flexible et doux de toucher. Donc, la saisie réglable en hauteur suivant votre taille. Le mécanisme à bascule avec arrêt et réglable la molette vous permettra d'ajuster la résistance de l'inclinaison à souhait. Donc, ننصحكم بيع على الاخر بالنسبه للجيمينغ ولا للترافاي مرتاح على الاخر. Donc densité assise نتاعو 28 kg par mètre cube, densité dossier 28 kg par mètre cube, profondeur de l'assise 50 cm, largeur de l'assise 52 cm. Dimension piétement, diamètre 70 cm, dimension roue, diamètre 6 cm le diamètre de la roue, dimension hors tout, hauteur, profondeur ou largeur 127 x 70 x 67 cm, le poids 15 kg, la couleur n'a pas le rouge ou le bleu. في البلو دونك وهذا في الروج. دونك السوم نتاعهم معقول ياسر ديجا في بوتيكات تونس الكل يبيعوا بنفس السوم 499 دينار. دونك لهنا ديسپونيبل ديجا مازالوا كيهبطوا اليوم في السيت نتاعهم. ننصحكم بيع على الاخر. دونك باش تعديوا فيه كوموند كالعاده اجوتي او بانيي وتعمروا الفورمولير نتاعكم وماكس 48 اور يكون عندكم السياج هذا. دونك ما تنساوش كان عجبكم الفيديو باش تعملوا لايك وبارتاجيو مع اصحابكم واعملوا سبسكرايب على الشين وبرشا مواضيع ان شاء الله جايه وبرشا جيف اويز في الثنيه. دونك ميرسي بوكو على التشجيعات نتاعكم اللي نلقاها على الفيسبوك وعلى اليوتيوب وعلى الانستغرام. وما تنساوش الباج فيسبوك نتاعي والبروفيل الانستغرام تلقاو اللينك نتاعو تحت الفيديو في الديسكريبسيون. اعملوا ابوني واعملوا جيب وبارتاجيو الفيديوهات. ادخلوا للشين فما برشا فيديوهات باش تعجبكم بارتاجيوها مع اصحابكم ونتقابلوا في فيديو جديد. سلام. Tell me that you love me.